زور نال، زور نال یار۔ چلو، ݙیکھدے وے۔ نظر آندا پیا سئیں، اے صاف ہے۔ ݙیکھ سڳدے وے سئیں۔ اے سانپ دا ناں کیا بھلا؟ اے سانپ دا ناں کیا ہے؟ کوبرا بھائی جان، کوبرا۔ گوبرا؟ اچھا، ٹھیک ہے۔ اے گوبرا سانپ ہے سئیں، نظر آندا پیا تہاکوں۔ تاں کٹیندا ہے؟ اے سئیں، ݙیکھ سڳدے ہو، ماشاءاللہ زردہ تیار ہے بالکل، بڑا اچھا پکا پئے۔ اے میرا، کتنے رنگ ہن بھلا، چاچا رمضان؟ چار۔ ہیں؟ ہک سفید، ہک گلابی، ہک ساوا، ہاں۔ ہک پیلا۔ چاول ماشاءاللہ بہترین ہوسی، ہاں، ہے نا؟ ٹھیک ہے جی، ہاں۔ دراکھ، گری، میوے۔ اچھا۔ بادام۔ اچھا۔ اے میلہ لڳا کھڑے جلال پور شہر دا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد عدنان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا بندہ۔ نہیں، نہیں، نہیں۔ چھیلا بندہ۔ نہیں۔ یار، سارے چینل تے کلاب ٹی وی۔ نو، نو، نو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کلاب ٹی وی۔ تو میں امید کریندا اللہ دے کرم نال اور فضل نال تساں ٹھیک ہوسو، خیر خیریت ہوسی، جتھ پیر اتھاں خیر ہووے۔ اللہ پاک خوش تے آباد رکھے۔ تاں میں ہر ویڈیو دے وچ میں دعا منگدا رہندا، اللہ پاک جنہاں دی اولاد کینی انہاں کوں اولاد نصیب عطا فرماوے، اور اللہ پاک جنہاں دا اتے قرضہ ہے انہاں دا قرضہ دور عطا فرماوے، اور جیڑھے بیمار انہاں دی بیماری دور عطا فرماوے۔ سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو تے کریں ویڈیو شروع۔ اڄ دی ویڈیو بڑی مزیدار ہوسی، انشاءاللہ تہاکوں بڑا مزہ آسی۔ تاں اڄ دی ویڈیو دا کریں آغاز شروع۔ تاں سب توں پہلے کیونکہ میں ہک پہلے نہ ترے چار ݙینہہ نہ جشن بہار رہی، اتھاں ودے رہ ڳئے ہیں۔ تاں جشن بہار دا مسئلہ اے ہے، راتی ݙینہہ میں کوریج کیتی ہے، الحمدللہ بڑی اچھی کوریج تھی ہے۔ تہاݙے دوستاں دی دعاواں نال اور ساݙے، میرے گھر the family دی دعا نال اور میری والد دی دعا نال اور والدہ دی دعا نال الحمدللہ بڑی اچھی کوریج تھی ڳئی الحمدللہ۔ اور میرے کوں ایوارڈ ملا ڳئے، اے سی صاحب بھی، اے سی کمشنر صاحب، طارق محمود صاحب نارووال صاحب، انہیں میرے کوں ایوارڈ ݙتے۔ اور ایس ایچ او ساݙے جلال پور دے ہن، ارشد بھٹی صاحب، انہیں ایوارڈ میرے کوں ݙتے۔ او میں تہاکوں کہیں ویلے میں ݙکھیساں۔ تاں انشاءاللہ، کیونکہ محنت نال سارا کجھ ہے، محنت نال، محنت دے سوا کجھ کائنی، اے سمجھ۔ تاں سب توں پہلے جیڑھے میرے دوست ہن، بھائی ہن یوٹیوبر، تاں انہیں واسطے اے ریکویسٹ ہے، کیونکہ کہیں دے خلاف تساں ویڈیو نہ بݨے کرو۔ کیونکہ کہیں دے خلاف تساں ویڈیو بݨیسو، او تہاݙی عزت نہ کم تھیسی، معیار کینا بݨسی تہاݙا۔ کیونکہ ݙیکھو نا، تساں ویلے منڈے تے ڳالھ کریندے وے، شہزاد بھائی تھی ڳیا ویلا منڈا۔ تاں کیونکہ اے ݙیکھو، نہ میݙا او کوئی رشتہ دار ہے، نہ میݙا کوئی دوست ہے، نہ کوئی اوندے نال میݙا کوئی تعلق ہے، نہ میں صرف اوکوں ڄاݨدا یوٹیوب تے صرف۔ تاں میں صرف اے آکھساں، جیڑھے سارے یوٹیوبر بھائی ہن، دوست ہن میݙے، انہاں کوں میں ریکویسٹ کریساں، تساں کہیں دے خلاف ویڈیو بݨیندے وے، اے غلط، سب توں پہلے تساں غلط ہیوے۔ میکوں تساں برا سمجھو یا بھرا سمجھو، سب توں پہلے تساں غلط ہیوے، کیونکہ تساں آہدے یار ویلا منڈا اساں کوں پیسے ݙتے نا، 10,000 روپے ݙتے سے، 15,000 روپے ݙتے سے، او فوٹو شکل دے پیسے گھندے، او فلان چیز دے پیسے گھندے۔ یار، اے ݙیکھو تساں، ویلا منڈا جیڑھا کجھ کریندے، اوں محنت کیتی ہے نا۔ محنت تاں کیتی، اوں تہاݙے سامݨے محنت کیتی، اور رلے، اوں بڑا بے عزت تے جتنا تے اوں محنت کیتی، الحمدللہ ہݨ معیار تے، اللہ پاک اوکوں مزید نہ ترقی ݙیوے۔ یار، کجھ نہ کجھ مہربانی کیتی کرو، کہیں دے خلاف کوئی غلط ویڈیو نہ بݨائی کرو، کیونکہ تساں خود محنت کرو اللہ دے بندے، خود محنت کرو اور ویلے منڈے کنے زیادہ اتے تھیوو، اللہ پاک تہاکوں مزید نہ ترقی ݙیوے۔ اے ݙیکھو، ہک ڳالھ ݙساں تہاکوں میں، جب تساں کہیں دے خلاف ویڈیو نہ بݨیسو، اپݨے آپ تے مطمئن تھیسو اور محنت کریسو، خدا دی قسم، ہک ݙینہہ تہاݙا ناں ہوسی۔ آئی سمجھ؟ تہاݙا وی ناں ہوسی ہک نہ ہک ݙینہہ، انشاءاللہ، اللہ دے حکم نال۔ کہیں دے خلاف ویڈیو نہ بݨاؤ، کہیں کوں غلط نہ آکھو، اور تساں صرف اپݨے آپ کوں صرف ہوشیار کرو اور محنت کرو۔ جتنا تھی سڳے محنت کریسو، اللہ پاک تہاکوں کامیاب کریسی اور مزید ترقی ݙیسی۔ یار، میں کئی ویڈیو ݙٹھن یوٹیوب تے، سارے دوست ہن، یوٹیوبر دوست ہن، بھرا تھی ڳئے، ہݨ تاں ہی سارے یوٹیوبر اپݨے بھائی ہن نا یوٹیوب والے۔ تاں میں اکثر بندیاں دی ویڈیو ݙٹھی ہے، کوئی آہدے یار ویلے منڈے نے پیسے گھن تے ساݙا فون نہیں چیندا، کوئی آہدے ویلے منڈے نے پیسے گھن تے گھر لک ویندے، کوئی آہدے نے کیا کرن، کوئی کیا۔ یار غلط نہ، تساں وی ویلا منڈا غلط کائنی اللہ دے بندے۔ تساں اے ݙیکھو، تساں جب محنت کریسو، تساں خود محنت کریسو، انشاءاللہ تساں ویلے منڈے کنے زیادہ تھی ویسو، انشاءاللہ اللہ دے حکم نال۔ کہیں دے خلاف ویڈیو نہیں بݨائی کرو، کیونکہ کہیں دے خلاف تساں ویڈیو بݨیسو، کامیاب کائنا تھیسو، تہاݙی کامیابی کائنی۔ تساں جب اللہ دے حکم نال، اللہ دے کرم نال خود محنت کریسو، اللہ تے یقین رکھیسو، انشاءاللہ اللہ پاک دا وعدہ ہے اور آپ حضور پاک صلی اللہ علیہ وسلم دا وعدہ ہے، تاں انشاءاللہ اللہ پاک انہیں کوں کامیاب کریندے۔ تے کہیں دے خلاف وی ویڈیو نہیں بݨائی کرو اور کہیں کوں انہیں برا بھلا نہ آکھیا کرو۔ محنت کرو اور ماحول ݙکھاؤ، او سسٹم جو چلدا پئے ملک دا، علاقے دا، گاؤں دا، او ݙکھاؤ تساں۔ اے نہ آکھو ویلا منڈا ایں، فلانا ایں، فلانا ایں، اے غلط ہی ہے، تساں غلط ہی ہے۔ میں ویلا منڈا کوں غلط نہیں آہدا، نہ میݙا کوئی رشتہ دار نہ دوست ہے۔ میں تہاکوں غلط آہدا پیاں، تساں کہیں دے خلاف ویڈیو نہ بݨاؤ، اپݨے آپ تے پیریں تے کھڑے تھیوو اور محنت کرو۔ آئی سمجھ؟ میں ترے ݙینہہ کوریج کیتی ہے۔ آئی سمجھ؟ میں ترے ݙینہہ کوریج کیتی یوٹیوب تے، اے جشن بہار تے، الحمدللہ میکوں ایوارڈ ملیا ڳئے، الحمدللہ اللہ دے کرم نال، کیونکہ اساں محنت نال چلدے پئے ہاں۔ کہیں دے خلاف میں ویڈیو نہ بݨیساں، ویلا منڈا او فلانا، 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 نہ، اپݨی محنت کرو، اپݨی محنت کریسو، انشاءاللہ کامیاب تھیسو۔ تاں میں تہاکوں ہݨ انشاءاللہ، کیونکہ تھوڑا جیہا میں کہ 20 ݙینہہ تھی ڳئے، 20، 25 ݙینہہ تھی ڳئے، تہاکوں میں گندم کائنی ݙکھائی۔ ہݨ تاں گندم الحمدللہ معیار تے آ ڳئی ہے، آہستہ آہستہ معیار تے آندی پئی، ݙیکھ سڳدے وے سائیں۔ تہاکوں میں ݙکھیندا پیاں۔ اے نہ تھوڑی جیہی کچی یا گندم کھڑی ہے۔ تاں اے جیڑھی اے گندم ماشاءاللہ ݙیکھ سڳدے وے سائیں، اللہ دے کرم نال اور فضل نال اے تیار تھیندی پئی ہے۔ اے داݨا تیار تھیندا پئے، بالکل اے پکدی پئی ہے، بالکل۔ ݙیکھ سڳدے وے، نظر آندا پئی تہاکوں۔ ݙیکھ سڳدے وے سائیں، ماشاءاللہ، کݨک ہݨ اے گندم، سوری، کیونکہ سرائیکی جیسا کݨک آہدے ہیں، اردو نہ گندم۔ تاں اے گندم اللہ دے حکم نال اور فضل نال اے تیار تھیندی آندی ہے، اپݨے اپݨے معیار تے آندی پئی ہے۔ اے ݙیکھو، ہݨ ایکوں تہاکوں میں ݙسیندا پیاں، گندم ایکوں انہاں چھٹیا ڳئے، زمین اچ انہاں چھٹیے نے، پاݨی لائے نے، کھاد ݙتی نے، محنت کیتی نے، اے معیار تے ہی کھڑی وے۔ معیار تے ہے کائنا، تاں تساں وی معیار تے آؤ۔ کہیں دے خلاف ویڈیو نہ بݨاؤ، اللہ دے بندے۔ تاں سائیں، اتھاں انہاں دی، اے نہ پہلے میں وزٹ کروایا ݙاݙا خان محمد دے، کیونکہ پہلے وی وزٹ کروایا، ایندے نال میں گپ شپ کیتی ہے۔ تاں اڄ میں کھڑا ہاں، لیکن شادی تے، ساݙے رشتہ داراں دی شادی ہے، تاں ایں میں ݙاݙے نال گفتگو کریساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے ݙاݙا جی، ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ اور خیریت ہے؟ خیریت ہے۔ اپݨا ناں ݙسیسو؟ خان محمد۔ اچھا، خان محمد۔ اچھا، ݙاݙا خان محمد، اے ݙس، کیندی شادی تھیندی پئی ہے؟ اے میݙے بھتریجے دی شادی ہے۔ اچھا، بھتریجے دی؟ ہاں۔ اچھا، کیا کیا پکیندے پئے وے؟ اے گوشت تے زردہ پکیندے پئے ہیں۔ گوشت تے زردہ؟ ہاں۔ اچھا۔ تاں انشاءاللہ اے ݙسو، شادی، اے برات اڄ یا کل ہے؟ اڄ ہے۔ اڄ برات ہے؟ اڄ برات۔ اچھا، او رشتہ داراں دے وچ برات گھن ویسن، ہاں۔ او رشتہ دار ہے؟ ماں بھڑے دن۔ اچھا، اچھا، وہی بھڑے دن۔ ہاں، بھڑے۔ اچھا، ادھر آوے سو، اے سائیں تہاکوں اساں ݙکھیندے پئے ہیں۔ اے چاول انہاں پچھے پئے، ماشاءاللہ ݙیکھ سڳدے وے۔ اے سائیں، اساں نال گفتگو کیتی ݙاݙے نال۔ اے چاول پچھے پئے، نظر آندے پئے تہاکوں۔ اے وی چاول پچھے پئے، اے سامان پئے تھیا، کیونکہ اے ہن مثال نشو دے غریب ہن، تاں اے شادی نہیں کر سڳدے، کیونکہ الحمدللہ جو توفیق ہے کریندے پئے ہن، جتنا توفیق ہے اے شادی کریندے پئے ہن، کیونکہ وݙی شادی نہیں کر سڳدے۔ الحمدللہ اے وی بڑی ہک ہمت انہاں دی، اے شادی کریندے پئے ہن۔ تاں اے رواج اے ہے، مثال اساں لوگ دعوت ولیمہ کریندے ہیں، اے کریندے پئے ہن اللہ دے ناں دی خیرات۔ اور مثال جیڑھے ساݙے رشتہ دار ہن، ہمسائے، رشتہ دار، خاندان دے بندے، او آسن، اتھاں آ تے کھاسن، پیسے شیسے نہ کچھ کائنی، الحمدللہ۔ تاں میں تہاکوں اڳاں مزید ٻیا ݙکھیساں۔ اے تہاکوں میں ݙکھیندا پیام کیونکہ زردہ تیار تھیا پئے ایں ٹائم، اے ݙیکھ سڳدے وے، نظر آندا پیا ہوسی۔ نظر آندے پئے، زردہ تیار ہے۔ تاں اے دیگاں کجھ نہ پکیاں کھڑے، کجھ پک ڳئے، ݙیکھ سڳدے وے سائیں، اے نظر آندے پئے۔ تاں اے ماشاءاللہ اللہ پاک ایکوں، اچھا، اے رنگ تیار تھیندے پئے بھائی؟ جی، رنگ تیار۔ اے کیا تھیندا پئے؟ زردے دا رنگ تیار تھیندا پئے۔ نہ، کیڑھا رنگ تیار تھیندا پئے؟ زردے والا۔ ہاں، توں پیسیں چاچا رمضان؟ ہاں، میں پیساں۔ اچھا۔ ہاں، ہاں، چاہ پیسو، اچ گھن آئے، جلدی آؤ۔ ہاں، اے سائیں، اے رنگ تیار کیتی کھڑے چاچا رمضان، ݙیکھ سڳدے وے سائیں۔ اے بالکل اے رنگ تیار ہے۔ تے اے رنگ پیندے پئے، جی پیندے پئے، پیندے پئے۔ اے ݙیکھ سڳدے وے سائیں۔ دیگ وچ پچدا پئے رنگ۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ اے رنگ پچ ڳئے ہک، پہلا رنگ پچ ڳئے سائیں۔ اے ݙوجھا پچ ڳئے رنگ، کیا بات ہے۔ ݙوجھا۔ اے تریجھا رنگ پچ ڳئے، واہ، کیا بات ہے۔ اے سائیں زردہ ایں ٹائم دم تے آ ڳئے۔ تاں انشاءاللہ اڳاں تہاکوں مزید ٻیا ماحول وی نال راہوݨے۔ اے یار کوئی پتہ نہیں، اے یا پھدی کوں سݙیندے ہن۔ چلو ٹھیک۔ کیا بھائی کو؟ اٹھی پاگل۔ کو پاݨی پلاؤ یار، پاݨی۔ پاݨی پلاؤ ایکوں۔ او کٹیندی ہے یار، کٹیندی ہے۔ اے تاں کٹیندی ہے۔ پاݨی ہݨ اتھاں کتھوں بندہ ڳولے۔ چلو ٹھیک ہے، اڳاں ویندے ہیں۔ او ݙیکھینے کوئی پاݨی ہاݨی پتہ نہیں ہے یا کائنی۔ بازار لڳی ہوئی ہے، نظر آندی پئی تہاکوں۔ تاں بڑی اچھی بازار ہے ایں میلے دے وچ۔ تاں ہر طرح دے اتھے، ہر طرح دی شاپنگ لوک کریندے ہن، ݙیکھ سڳدے وے، شاپنگ ٻہوں کریندے پئے۔ بڑا اچھا میلہ لڳا ہویا ہے، ݙیکھ سڳدے وے سائیں۔ ٻالیں دے گڈیاں وغیرہ، جیویں نکو پستول کوڑے وغیرہ، ہر چیز اتھاں موجود ہے، نظر آندی پئی تہاکوں۔ بہت لمبی بازار ہے۔ نظر آندا پیا سی تہاکوں، کیونکہ بڑا اچھا ماحول ہے، خوبصورت۔ اے میلہ جلال پور دا، سارے جلال پور دا اے میلہ لڳا ہویا ہے، ماشاءاللہ بہت اچھے طریقے میلہ منیندے پئے ہیں۔ اے بازار لڳی ہوئی ہے سائیں، بڑی اچھی بازار ہے۔ اے سائیں میلہ لڳا کھڑے جلال پور شہر دا۔ اے میلہ ݙکھا ہے اور بڑا اچھا میلہ رہ ڳیا الحمدللہ۔ تاں تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے اور کمنٹ کرائے تاں اور لائک we کیتی کرو اور ویڈیو کوں واچ وی کیتا کرو، مہربانی ہوسی تہاݙی۔ تاں جیڑھے میرے چینل تے نویں او سبسکرائب وی کریسن انشاءاللہ۔ تاں انشاءاللہ اڳلی ویڈیو نال ملسوں انشاءاللہ۔ اللہ حافظ۔